رحيم. الحمد لله رب العالمين، وصلى الله وسلم على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين. اللهم انفعنا ما علمتنا وعلمنا ما ينفعنا وزدنا علما. قال الإمام أبو عبد الله محمد بن إسماعيل بن إبراهيم البخاري رحمه الله تعالى: باب من تعوذ بالله من الكسل. وكسب سيئه من تعوذ بالله قفك الهي كما قال من الكسل وهسقه. الكسل الفطور عن الشيء مع القدره على عمله. الفطور عن الشيء مع القدره على عمله. حال يراه قفك انه كنوغه كداله كعجزه شيء سبنتيس يلا إماشيه سه أصغر أود أرى إنه الله إماضة وصمين كرة إثارا للراحة البدني على التعب. إثارا للراحة البدني على التعب أصغر كهر مرينا يا نفط الراحة يدي بدن كالراحة ديسة واحد يبكي وكسر قارة يا وحا وقبن لها شيء مهم وفائدة وجدت ومنفعة ديسة oo hadduu isku dayana uu la imaan karo yuu ka wahsani hadduu la isku dayana waa qaban karaa laakiin muxuu ka hormariyey badankiisa u raaxayntiis wallaahi hurdaaya haysa xogo waan yar nasan hebel baan la sheekaysan meel hebel fiirsashadeedaa i dhaafi waxaasuu ka hormarinaya wixii muhimka mar walbaba waa ka gaabinaya taasa waxaa la yidhahda alkasal waa qof marka dibjira waay weligiiba aan qeyrkiis raacaynin oo wixii la qabsanayo qeyrkii ay qabsanayeen mar walbaba waxyaalo aan macno lahayn atacallulu biashyaai alcaliila waxyaalo aan macno lahayn oo tabar lahayn ayuu mar walbaba cillo ka dheeraya kaasaa waxaa la dhahaa kasuul. Kasuul baa la yidhahda, waana waxa dadka inta badan reebay ee banjariya ee waxqabad iyo waxtar u diida waay, hadday noqoto nolosha adduunka iyo waxqabadka adduunka, hadday noqoto mas-uuliyaadka iyo xilalka dadka haya oo ay gutaan shaqadoodii, hadday noqoto dalabatulcilmigii iyo barashadii cilmigii iyo higsigii, hadday noqoto dacwadii iyo ducaadii iyo culummadii laftirkoodii injaaskoodii waxqabadkoodii, intaasoo dhanba waxaa weeyaan wax yar oo nafta iyo badanka ah raaxadiisa laga hormarinayaayo waxay qaban lahaayeen oo jiiri lahaayeen wax ka keeni lahaayeen oo dhanba waxaasaa hortaagan. Marka waa qof markaa aan awooddii ilaahay siiyey ka faa'iidaysani waa iyo qudradii ilaahay geliyey subxaana wa tacaala. Waxaa ka soo horjeeda waxa la yihahda cajis, iyadoo nabiga ilaahay ka magangeli jiray. Cajisku waxaa weeye cadamu qudratu shay, wixii maba kari kartidba, xarigaad qabataba waa kula go'aya, waxaad injaasin karta ama aad qaban karta maba lahabo, waxaad qaban kartaba ma jirto. Dadkii wax qabta adiga waa kaa soo boodaysaa, taasaa cajiska la dhaha isaguna. Kasalku waad kari kartaaye yaa meesha kaa dhaqaajiya, hebel wax uu baran lahaa hadduu isku dayi lahaa iyo hebel fahmuu leeyahay hadduu dadaali lahaa iyo hebel saas u ahaan lahaa hadduu saa ahaan lahaa iyo waxa lagu hayo waa saas. Waa wax ilaahay laga maagalo, amraad cudurro dadka ku jirta wey ilaahay laga maagalo u baahan. Qaala xadaanaa cabdullaahi qaala xadaanii alleyth qaala xadaanii ibnu alhaadi can camar ibnu shucaybin can abihi can jaddihi, saxaabi wey jadkaas cabdullaahi ibnu camar ibnu alcaas wey, laana shucayb ibnu muxamed ibnu cabdillaahi wey, jadkaasna waa jaddu shucayb. وهو عبد الله بن عمر بن عاص السهمي رضي الله عنهما صحابي من السحابي من العبادلة الأربعة بكمدها. قال وحير عبد الله بن عمر سمعت النبي صلى الله عليه وسلم بأن نقول يقول له اللهم إني أعوذ بك من الكسل إلى وهسبان كاما غري إيا والمغرم مغرم كان الخسارة نوالي إلى هذا إنه وحقفك وخسارة ومشلبها قوستو أو ديما يصور راعان iyo inuu qofku daymoobo maqram daynta. Oo tii caaisha ay weydiinaysa nabiga calayhi salaam ay idhi jirtay yaa rasuulallah ma akthara maa tacawudu billahi min almaqrab, maxaa ka badan badanaa intaa ilaahay ka magangelaysa maqramka. Markaasuu nabiga calayhi salaam wuxuu yihi qofka hadduu qariib noqdo dayn ay la godo madiin uu noqdo dee mar walbaba waxaa weeye waxbuu ku sheekeen beenbuna ku sheekeen, ballan buu qaaday ballantana waa burinaya, yani wax unan haynin yaa hadda la weydiini war wixii maad keentii bal bishan yaan bixin doonaa saasa ay qabsatay qofkanu iskaga fujinayaa. Marka laba sifo oo xunxun baa laga dhaxlaa inta badan daynta,
qaraan qofka haduu u barto oo naftiis dabaaca u barato inuu haajaadkiisa iyo dhuruftiisa oo dhan badeen ku kabo oo kamaaliyaad uu ku raadiyo waxyaalo lagaba maarmi karo uu deen mar walba ku raadiyo ayaa markaa qofka waxa weeyaan dhibaato badan baa u geysanaya marka dan waxay u noqonaysaa dabeeco iyo dhaqan bay u noqonay markaasuu dee laba xun xun oo sifaa xun oo been inuu sheegay bal inuu ka baxo ayaa ku dhacaysa iyo murug habeenkii uu ku murgay iyo cabsi maalintii ahiyo waxaasaa gaaraya qofka sagaha laakiin qofkii markaa wuxuu u baahdaa deen qaata niyaddan hagaajista niyaddan hagaajista ducada nabiga ku dhicay sala allahu calayhi wasalam nabigaa u duceeyey dadka deynta qaada laakiin niyadooda ay fiican tahay oo dadaalkooda iyo niyadooda ay wanaagsan tahay maxay tahay ducada nabiga sheegi kara allahuma qaa rasuul llah sal slam man akhada rawaat اlxadiid bilmacna qurmanta iyo man akhada amwaal annaas ada allahu canhu waman akhadaha yuriidu itlaafaha atlafa allahu canhu oka ninka xoolaha dadka qaada walidalika qaar umahaadka lmuminiin kamida deyntii qaadan jirtay markaa markii la dhaho waa seena ducadii nabi maxamed sal ly slam baa raawayn jirtay qofkii maalka dadka qaadanaya inuu bixiyaana ka go-an oo mar walba wa allah wuxuu helaba uu bixiyo ilahay baa ka gudaya subxaana wa tacala ilahay ha ka gudo ducada dagtan waa saas marka waacuudu waxaan magan gelayaa allow bika adiga waxaan kaa magan geli min fitnati lmasiixi dajaal masiixu dajaal fitantiisa sharu haaibin yuntadar waxa la sugayo oo noo imaan doona waxaa ugu shar badan weeyaan ilan shar ka weyn ma jirto fitnada diinta kaasoo gaadha diintu ninkaasi sallid ku yahay oo ummadda ka fidnaynaya marka wax ilahay laga magalo ilahona soo gaarsiina sharkiis laga badbaadi waacuudu waxaan magan gelayaa bika adiga min cadaabi naar naarta cadaabkeedaan kaa magan gelaya masiixu dajaal waxa weeyaan diin iyo duunyo midun dooru ku dhahaya diin iyo duunyo dadkuna intooda badan adduunyay raadinayaan adduunye raadis wey hadday diinta kaa gasho xagga adduunyada waa ku dhammaatay oo qofka maaragtay loo fadhiisto xagga masruufkii iyo noloshii iyo wax adduunyadii haddii laga galo oo la yihaha imaa wey imaa dad badan baa kaniisadaha isku shubi dad badan baa gaalada isku dhiibi dad badan baa dhihi hadhow waan toobad keeni doonaa dad badan baa yaa waxanba run moodi oo dhihi maxaa haddaan muslim nahaanaga gaajada nagu dilayaa marka ninkan fitno dan badan buu wataa waa nin khadaaca oo fitno badan wata wey dhib badan buu wataa xadiidku xasanu saxiix weeyaan axmed iyo nasaa-i iyo keyr baa soo saareen qaala almusanifu xadaثanaa muusa qaala xadaثanaa xamaadu qaala akhbarnaa muxamed ibnu ziyaadi can abi hurayrata radia allahu canhu qaala kaana annabiyu sala allahu alay slam nabigu wuxuu ahaa yatacawadu billahi ilaahay kii ka mahangala min shari lmaxyaa nolosha sharteeda waalmamaati iyo geerida sharteeda nolosha intaa qofka uu nool yahay inay shar soo gaadho shartana waxaa u badan mida diinta qofka soo gaadho waalmamaati iyo geerida oo ay ka bilaabato qabriga iyo su-aashiisii iyo fitanteeda sharteeda fitnata alqabri fitnata almaxyaa waalmamaat noo soo maray wa cadaabu alqabri qabriga cadaabkiisa ilaahay ka mahangeli jiray wa shari almasiixi masiixi shartiisa masiixi addajaal ee dajaalka alkhadaac almufsid almudil fasaadka badnaa ee dalaalka badnaa wax dadka baadiyanaya khadaacada badnaa khayaamo wax ku shaqaysan iyo tamwiin iyo sixir ayuu ku shaqaysanaya xaqaayiq maaha waxa uu wato wax badan baa isdabmarsan oku nabiga calayhi salaam dhihi jiray mida naarta uu ka dhigayo waa janna waxa uu janno u dadka uga dhigayana waa naar saasuu nabi sal allahu alayh wasalam yiri xadiid saxiixa weeyaan fi saxiixayn ku sugan kana baabu wuxuu ku saabsan yahay man lam yas'al illaaha qofkaan ilaahay weydiisanin oo ilaahay baryin yaqlab calayhi ilahay waa u cadhoonaya ilahay waa u cadhoon bicagsi ibni aadam ibni aadamku waa cagsi haddaad su-aasha ku badiso oo barbarido waa kuu cadhoonaya laakiin allah haddaad su-aasha ku badin weydo ama aad baryi weydo waa kuu cadhoonaya subxana wa tacaala marka kariim wey ilahay alla waa allah kariima deeq badan jawaad ah raxmad badan xaliim ah dulqaad iyo isku darsaday raxmad iyo fadli iyo muxuu ahaa waxsiin iyo deeqsinimo gacantiisa ilaahay subxaana wa tacaala waa way buuxdaa saxaa'u leyli wannahaar buu nabi calayh slam yihi habeeni maalinba waxbuu bixinaya roobkiiba ma dhulkiiba ma cirkiiba ma barwaaqadiiba ma caafimaadkiiba ma awlaadiiba intaba ilahay baa bixinaya axad kaloo sheegan kara ma jirto saxaa'u leyli wannahaar maalintu adduunka abuuray ilaa maanta ilaa qiyaamu saaca intaa wuxuu bixinaya waxba kama nusqaamin marka qofkii ilaahay weydiisan waayo fadligiisa muxuu ka dhigan yahay wuxuu ka dhigan yahay qofka noocaasa annahu takabbaru mutakabbirun cala allah
ومستغن عن الله متكبر على الله ومستغن عن الله لبلا سيفوس قدر صدق كورت إلهي بس كوي نسير يا طلبنا إنه إلهي كده يقتهم موجي قف إلهي ويد يسوي وحبا وإلهي بان بري ينبا إلهي بس كوي نسير يا إنه تواضع قام كل تاو ما دخل الميو الميو الله ونه يا ربي نه يس كوي نسير يا إلهي معنيه ساسي كده وانت لسان حالكيس أما لسان مرت حالك كجرته طلبنا وحويان مستغن عن الله ويانه إلهي بكده كده كده يقتهم يا صور يا كده يقتهم كرن وهو اللي يسمى نفسنا وعظمات كي سايستا وبرواق دي سايستا ونولشي سايستا وندقيقة دي كمان بكرن هذا نوح إلهي كده يقتب بوئي يهي وسكدق عيها سكدق عيها بركة وحاوي قفك إلهي ووافت يدعاء يا الله بريق يا قعم كرتاقة قفك أساقة خير بضنب إلهي أقرتي مهما قفك إلهي بريق وقعم كرتاقة قفك خير بضنب إلهي أقرتي وهذا وحضنا مداوة إن بريق السيارانس قعم كرتاقة دي يا الله بريق يسبهم بهنتي dadku waxaad moodaa inay ku sii yaraan marka waaqac wada aad fiiriso kulli waa khayr badan ba ku jiree laakiin waxaad moodaa inay ugu yaraanay sarintaayada inta inuu yaraanaysad moodaa qala hadathana abdullah ibn muhammad qala hadathana marwan ibn muawiyah qala hadathana abul malih subayh qala hadathana abu salih dakwan an abi hurayra radiyallahu anhu an nabiy sallallahu alayhi wa sallam qala man lam yas'al illah qafka ilahi waydiisan ghadib allah alayhi ilahi ba u aroraya الله يغضب إن تركت سؤاله وتربنا آدم حين يسأل يغضب فسل الكريم الذي أبوابه لا تحجب فسل الكريم الذي أبوابه لا تحجب الله كريم كان إن البابيس اللي حجابين الله سوى درصدي سوى وحق عندي سكما قنبه سجن وحق استرها هي إياه دراس سوى ديق بضان سبحانه وتعالى صفات كزع قيام بضان بكلمته حدثنا محمد بن عبد الله قال حدثني حاتم بن اسماعيل عن ابي المليح عن ابي صالح الخوزي ابو خوزي بوليه ابو هريره ذكر ذكر ما ديجر قال سمعت ابو هريره يقول قال الرسول الله صلى الله عليه وسلم نسبوي من لم يساله قف كان الله ويديسن يغضب عليه وعرونيا معايا لي اظنني بن موجنين يا الله ما رات انه باهن يحيى وانا اسكبرين يا ان الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخلين وي وعبادة إلا دعاء أن أضبر الله بريا وعباده عباده والانقياد والخضوع والتذلل إن إله الله سبحانه وتعالى لسكد الله وإله باه الله مجسته والله لبريه تي موقفكم مركز تاجي وكتجي حديث حسن ويان حسن وي مركز أبو صالح حسن ما ذكوان كي من كاس ويان لا بأس به متكوا بزور عليه هاي معها من سوسيحب قال حدثنا مسدد من مسرهد قال حدثنا عبد الوارث عن عبد العزيز ابن سهيب عن انس قال رسول الله صلى الله عليه واله وسلم نبي وحيري اذا دعوتم الله الهي مركز ويديسريسان دعاء فعزموا قويه في الدعاء دعاء عزميه دعاء معلقه كدغينه الهي ما رت واحد ويديسريسو الى ويسي تصده هداد كرتي هداد دونتي هدهن ولا يقول ان احدكم يردهن ان شئت الى هداد ربط فعدني يسي فإن الله لا مستكره له إلا وحي إكراهي ما بجريه لا مستكره إلا لا مكره بك لأنت نقف إلهي إكراهي كرم جرتوه وحكو خصبايا كنت رقراهي مش يديسي وحبا قصو عضان مركبك إن شئت تتراهو كأن واحد مودع إلهي إنو هدون كره إن ناس كبرنا فاتي الله إلهي مركب أرنك الله مبعانا فاعطيني إله وإسي إله وحي وحي إقل ساستوس أدوي حديث قصة حين بسوي قال الإمام رحمه الله حدثنا عبد الله قال حدثنا أبو داود قال حدثنا عبد الرحمن ابن أبي الزناد عن أبيه عن عوام بن عثمان ابن عفان رضي الله عنهما قال سمعت عثمان بن مغلي ابن عفان رضي الله عنه أمير المؤمنين قال وحير سمعت النبي عليه السلام بن مغلي يقول له من قال قف كيرانا صباح كل يوم مال والباء صبح ذا يدي وبره هذا ومساء كل ليلة هبين والباء قلبتي سقف كيرانا ثلاثا ستصدح جير بسم الله الذي لا يضر مع اسمه بسم الله مدع إلى إبان عسكرينا ومقنقرينا الذي أليه لا يضر ندبين مع اسمه مقعيسى ميلو جوغ مقعيسى مقعيسى لجركيسى شيء محبؤنا كل بكرين في الأرض شيء أصف في الأرض أرضي قده هدا ولا في السماء إلك قده هدا وهو الله سميع والله مقلق بضر العليم حوه وحوه بناءك لنك إنت إلى هذا لم يضره شيء وحده مجرد أسماء الإله يؤمن بما فيه الاسم الأعظم بعد بركة إياد مغنقشي
أسماء إلهي أو اسم العظم كجرة آيات إلهي سبحانه وتعالى كنت أتوصل شيء أو مغنق شيء أو اعتمادي بسم الله الذي لا يضر مع اسمه إلهي اسم كيسا معيسا اسم إلهي واسك مفرد المضاف يفرد العموم على اسمه إلهي معيسا شيء وحبك ما أدباي بسم الله إبعادات كنت دينتا وحكو دي مجرد في الأرض أرضا قدير ولا في السماء إرك السماء أرضا وحكو جرى قد بي مجرته مقع إلهي معيسا مقع إلهي إيه هذه اللقب صدو أرضية سما مدبا وحكو جرى وكو دي بينين مقع إلهي أنا أسكن هيا أيام بسم الله إلهي وي بسم الله وهو السميع العليم لم يضره شيء آه. إلهي هو السميع وهو بوا مقرا يا حبتا وهو البؤل وهض لا أما شرقولا أما دقارا أما إذا بالعارة وهو البر وأقيا قلوب تحت وحكو جرت قفك سائر هذا أخوة مدبيبه شيء بالي واحدة ما مجرت آه. وكان أصحاب أسابه ضرف من الفالج هذا الكاو حاخرنا يا نصور يا عثمان نصور يا أبان بن عثمان مركب الزناد بو حليه هاي أبي الزناد نكال يرى هذا يا وحليه وكان أبان وحوها نكا أبان يرى شيخ يا آخر يا عثمان بن عفوان كيزاي حديث إيش هاي وكان وحوها أسابه كدعي ضرف أي نوع ما ومن الفالج فالج كميدة فالج هو عذر والله بضع للعمد كميدة الرداية للعيد البعبر قفك النقن آه للعب إبر نقار أو قعنتي يلوبتي وحي بجيدي هذا ده عذر رأب بضنبا كينا وحاس كميتا هاي دي كاركا وكميديا هاي وحال إلا ده كرست راكا وكميديا هاي أمراض بضنبا هاد الله تيريا دي قينتو يستاغل ده نقفك إبر نقار هاي ورقا أوحي هذا وعذر حنو نسأل الله السلام والعافية قفك ما رتي ما فكر لقا هاي قعن يلوبه مجيدي آه مرقا قارو حالي ذكرت إنو ميلا النخاع الشوكية ده إنه قال وح قال يا ده كرتها مقال شوكي عن دري رتها طبر كيدود كمرة يا وح قلي كلا مركز ودي نقع عن وعاصو سالين أحد له ودعاء كميرة وحنتو مرهن مرق مرق أهان يو كسب حي وسبك تابتي يقع عن تي سو سوس كاف عرا مالك زوج عن لوك جداي دي كرب ملة وحي كلام مكسر كرب ما ملة إدي على الجاي مركز على قصو أبريش والساق لي وبعد القصو صار في سيد بولاي سبحانه وتعالى الله ما نزال ما لا بعلم وهو يا عباد الله تدوى يا عباد الله فإن الله لم ينزل داء إلا نزل له دواء وحكى استوى عذره لسيدك داود سيده واكير سبحانه وتعالى وابك سيد نكي وحباه وجراتي مالها يا حنون يو عجاج قلع مركا ننك نسرع حديثنا أخرنا يا ننكي أخريا بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء والسميع العليم لم يضر شيء حديث كاس نبي عليه السلام بواخريي وأنا أمسني هاي صادق المصدوق نبي عليه الصلاة والسلام أي كسر لنا حديثك وأعقل إستي لكن السجي حديثك الشيء يبا وحامر كيميري وحيا وقود عاي عذر كان فارج كليل هذا آه يا قود عاي ونعى أن يقفك وإبر نقرأي فجعال ينظر إليه أردك وحقو ذلك قالي ينظر إليه فيرنا إليه آلام بصاعة وفيرنا يا وحزو يدينا يا ننكن حديثك هذا وقود شيء وانا كفارج ما قود عاي واسه ففاطيرا واقرتي له آه وأجرت أبان أرضاً في رضا ديرات كي يركوا قنجرين وفراسي تفرس بقصة ما يحول هذا إنه دبقلكوا هاي ولاهي إذا كان كذلك فلما كذا هدو سلا يا محوح قد أقول حي فقال وحير أبان إن الحديث حديثك كما حدثت كسانك وشغوي وحديث صحيح عن الرنبا شغوي والحفظ سيد نبي محمد الصادق المصدوق كذا سوري ولكني يعني وحقي هذا كاليس لما أقوله مره إنه ما آخر من دعاء ذلك اليوم أنت أقولك أقول حي ليمضي سوءه وقدر الله لا يقدر كيس قدر إلهي وقريبا سيرها إنه ودع حنوكن مرك قدر كاسقة دعاء مورستاكرت دعاء دي مرك سينا ورستاكن وبليها ما سيبير أما عريح باكو دعيو بانتا سوا على سكن نقضي بعض الرئاسة الشيئيسة مرك ما بدهم بير سي قدر إلهي يقول إنه حنوكن يقول دعو ويقول دعو أنا عم بهم بير لكن هذا كله ودي لها كما دعين لأنه لا يرد القدر إلا الدعاء هذه سهوي يعني قدر كلاه يقدري دعاء بك أمر الدين كرتكور ذكرت دعاء لي مركا لو وطلقلو تحاول يا ولو ضامرين يا آه ولو ضامرين هذه مركا إلهي وقري وقدري وكل ما جاي هاي أسبابتي ما لوقفين يا أسبابتي ما لوقفين حرس عيلك بعد وين والله ما أنت سكان قن وين بعد عارين تايا ذا مركا سوكر حلقة بين الجوس والبقية مكنت انا دغاري كرت الدلال وعلاهي كو قرينا كو صبر انت دغاري كرو ادكارتن وكلا لازم كرو والله لا ايمان كرو وحاي كميت ادكارو صباح والمساء من الصباح دي قلبت الاخريه كميت هي تي صوم الرسيد الاستغفار بحي يدونا
لا سومهن أذكر الصباح والمساء أيضا سداسي أهد طيب يعني اللي هو مركز حسن وصحيح وهي باب الدعاء دعاء يمكن سبب سيء عند الصف صفك أكتيس ما كصفك لا تغني في سبيل الله لا تغني صفك في سبيل الله يا مركز لا تغني عدو يقال لي بالس قصة بحي وما أنت لسور تغني هاي ما كان دعاء الله وأقبله سبحانه وتعالى اللي هي دعاء الله أقبلك منته حدثنا إسماعيل قال حدثني مالك عن أبي حازم عن سهل بن سعد الساعدي قال ساعتان لبح اللي تفتح الحال فورا لهما لبح اللي أبواب السماء السماء الباب هذا وقال الداعم باير قف داعيه إلهي برياء يعني داعيه إلهي برياء وترد العري عليه دعوته دعوة ديسة حل يقف إلهي برياء ودعاء ديسة للرديو ويرتعي بي كان يا طيب وقال له وحاير داعي قف دعي سنو ترد العين عليه كوكيز دعوته حل يقف قف إلهي برياء دعاء ديسة للرديو ويرتعي يعني أدو أسمعه وكتب أدابتي دعاء ديسة عيارك رأي كوم حيه المراسي حين يحضر النداء أذانك مركو صحاضر أذانك مركو قل لعل أذاموي أقم كير ولي الله أقمين بين الأذام بين النداء والإقامة وي أذانك بين الأذان والإقامة أذانك أقم كير حضوضة حلي قد دعوة الله أقبلها وحل وين إن شاء الله حلي واسع ويانو بابا عليل وبكو مبا هبا ما كلا أذاموا إلى أقمك واقتباه كجربة والصف في سبيل الله يصفك مركو الكجرة في سبيل الله في جهة في سبيل الله ولذلك النبي عليه السلام يوم بدر وأذكر النساء معنى بدر دعاه النبي الدعاء سي سدو ابتهال السماي سؤال لبري الى النبي عليه الصلاه والسلام قوي كركه وسارا وكدعه سكباك سو كرو تاغاي صلى الله عليه واله وسلم واحد لما كدعاء الله اكبر باب دعوات النبي النبي الدعوينكي صلى الله عليه واله وسلم دعوينك النبي ان لبرته وعيد وقت هيكو دعاء النبي عليه السلام ومعفور ووحي اخرين تي ناس اجر يا ثواب لغا هلايا لبا وجوامع الكلمه وحفر رمضان او اخرين لهيد با كلمه يرو كوبن ودعاء النبي عليه السلام با كوده كوبيسه مرتيده عاد بدن يا معانيده يا بلاقدهده جوامع الكلم ويان ارغا النبي كو دعيس عليه الصلاه والسلام وحرم كو خمبارس كو خمباريسا marka in laba imaado la barto fiican tahay حدثنا عمرو بن خالد قال حدثنا الليث عن يحيى بن سعيد عن محمد بن يحيى بن حبان عن لؤلؤه لؤلؤه مولى مولاه الانصاريه عن ابي سرمه هو مارق بن قيس ويان رضي الله عنه أبو سلمة مالك بن قيس رضي الله عنه قال كان الرسول الله رسول الله صلى الله عليه وسلم هوها يقول كير هذا اللهم إنا سألك غناية إلى وحنك ويدي سلا يقرن ماذا إذا غناء نفسي يقف كير نفسي سلا قناعة على هذا وإله سيكون قناعه هي غناء المال أيانا كد أقتونته معي لنعم المال صالح للرجل صالح ويان لبضا وين يحوسون ذلك وغناء مولاي يا مولاي غنن ماذا إذا وين وصار غري نقضوا دقتهمه حديث كمركا وحديث ضعيف وهي ونك اللؤلؤ يراهو يا جهالك وجرتها سند حقص اضراب جهالة اللؤلؤ والاضراب سنده سند كان اضراب قصرا جهاء اللؤلؤ سنا وحويا ومجهول قال حدثنا احمد بن يونس قال حدثنا زهير قال حدثنا يحيى عن محمد بن يحيى عن مولى لهم عن ابي سرمه عن النبي مثله حديث كهر سو متابعه ويا كنا لكن هو كجرا أصونا معها محمد بن يحيى عن مولى اللهم بويسكري عن أبي سرمة عن مولى اللهم مولى اسمك اللؤلؤي اللؤلؤي بلدان الوقا بنا يا لأسكا مولى هاي قال الإمام البخاري رحمه الله حدثنا يحيى بن موسى قال حدثنا وكيع قال حدثنا سعد بن أوس عن بلال بن يحيى عن شتير بن شكل بن حميد عن أبيه أبيس أو شكل من حميدة قال وحيري قلت وحامر يا رسول الله رسول الله علمني وحاد برتا دعاء دعاء انتفع به انكفى إذا يسوه نفعسته إلا هو نفعيه وحبات قال دعاء إلهي كبر إذا بلغيه الدنيا خرب إلهي كل ليبانه والليبان كويشه وإلهي كأقبله إلا كيبر مركز صحابة ويان أو قرمى يوحي إلهي لقبر إلها اللقاد لقبر إلها ويقرمى لكن محير ربان دعوين كجوامع ده نبي عليه الصلاة والسلام ايه وبراي طري ربان قال وحير النبي يقول وحاتر هذا اللهم عافني لا عافي إلالي من شر عافني إلالي عن عافني من كل آفات آفات لا إله وكبد بادي ويكبد بادي من شر سمعي عافني عافي وكبد بادي من شر سمعي مقل كي شرتيس
ودغان دوريري وخا مقلينا شر بدن ويليينو حدو قفكه وحمانو كو دغايستون حنت كو دغايستو نميمدي كو دغايستو لهوغي يي هسي وخي حما كو دغايستو وخي ماركا ددكا او سيرتودو كو دغايستو وخا سد شر سبع سوغريسا شر سبع سوغري او كفر يي نفاق يي ددكا خونا دينتا كاسو هرجيدو لو دغايستو او دينا رامي لوغا نوقدو وفيك او فيكم سماعون لهم حيات وفيكم سماعون اللهم بله كؤذي وقوة دقيسنا يقول حماوي آه. وبصري وشرب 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 ومن شر بصري بصر كيجي أرجع يجيون شرط هذا أرجع سوحن قفينه كفيري وشر وحن يا منكر يا معاصي يا وحون أكسرين إنه كفي فيريو أما مارت تلفونها كفيريو أما بتي فيها كفيريو أما التوس بهو فيريو وعلى إن ده مارت كمان تا معاصي الفرح بلمي كميتاي إنه إله لقى من قاله وقفك هذو برتاء نفتي ساي برتنا وعاد أكرت برك دم إنه بقارة حد إدمان ونسك كري كرين ما كير نسك إلى اليوي ونفتي بكرة لقى دوره لقى توبة كينا نسك جويه نسك حد فوحي مكان تلفون ما يما لها كل جرجرة إلا برتاي لا شراء قال لقاره الله الله عرف سبحانه واللي ساري عرب كيجا عرب كده شرب من بوله هذه كفرك يا النفاق يا حمتي يا غيب النمي مادي يا افتريه يا مو استهزيه يا واحد عرب قصامرة عرب قصامرة وقلبي قلبي يا فتنتي شرط زي ما كان مجرايا إن عقيدة حن يا وحن قفك وآمنه ونفاق قال قلبي وشر مني أنا جم مني ذا شرط هيدا شر مني وقول الزنا ذا فرجي وح وكان يذكر كي يحمن ترتلنك بلا يرى يوم أيكير قرط الزنا ذا يفحش لك متهاي قال وكيع مني يعني علاج إلى الزنا الزنا ذا والفجور زنا ذا يفاجر نمذا آه تعصنا إلى ما كان مجرى إلى ما مجروي معي ري وقف من آدم كمر وبض عرضة وخطروا يهي آفاء ومصيبة إنه كدعه وقال إلهي لقم من قالوا إلهي مارت اللي وعرره وعذر رضا أصبرها بضان أي السعودة إنه إلهي قد تكبت باديه أمراض بضان باسعودة مانته عذر رب بضان باسعودة وآفاء باسعودة حديثه صحيح ويان أحمد يا أبو داود الترمذي إيجو النسائي إنت ويسا صارين قال رحمه الله حدثنا قبيسة ابن عقبة قال حدثنا صفيان الثوري عن عمر بن مرة عن عبد الله بن الحارث عن طريق بن قيس عن عبد الله بن عباس رضي الله عنهما قال كان النبي النبي عليه السلام هو يقول كير هذا اللهم اعني اله ويكالمه ولا تعنها كالمين علي كركيغا كركيغا على وجهه كالمين وانصرني اله ويغرغارو ولا تنصره ويغرغارين علي اله كركيغا على ويغو سو سوداي ايو كالمين ويسر الهدى هارون كان يفضل لي انيغا اللهم اعني ولا تعن علي اله ويكالمه ونصري يا غوشي يا كالمه يا غرغاركي سي اي علو اريغا دباتي اي غيزن ربا انت اوكال وكالما سيسو او اوساشو انا يوني اوهب سنوي او دعين اللهم اعيني ولا تعين عليها وكالمين كوركيغا وانصرني ايقرقار ولا تنصر عليا اه كوركيغا اوقرقاري عدو ويسر الهدى الي لي هنون كان الهو ايفضه اه دي سيهوي قال حدثنا ابو حفص قال حدثنا يحيى قال حدثنا صفيان قال سمعت عمر بن مرة قال سمعت عبد الله بن الحارث قال سمعت طريق بن قيس عن ابن عباس رضي الله عنهما قال وعير ابن عباس سمعت النبي النبي المغري صلى الله عليه وسلم يدعو بهذه بهذا اسوا دعاء كنت دعي سراي دعاء غير مدنوي ربي ربي لا وعني كالمه ولا تعن علي هيدل يعني هو كالمين عدو وانصر لي غرغار ولا تنصر علي هذا هو غرغار وامكر الهي ولي الهي ولا تنكر علي هي لين تنكر يا بكري بحر وحويان يعني الحق عذابك بعدي لا بي عذابك هذا على ويه كوزي دايو انا اريدن ساسو كره كدنت ما كره كلمه لفظي ما كره انا صفات اسانا وقران كريم كا الى واسو ويمكرون ويمكر الله اه لكن على سبيل الانفراد لو لم يمانايو ولا دي ما يا ماكر ايو الله ماكر الى دي ما هي لكن سيرا كلام من باب يعني بركي اي تاهي جانوس كا ايو ويمكرون ويمكر الله يخادعون الله والذين امنوا ويخدعون الانفس وهو خادعهم أو إدريس وهو خادعهم أوكا أنت أمر وجدة قال بركة على كل حال ولا تنكر علي ويسر لي الهدى يسر يا ويفض لي علي الهدى هنونك إلى هنونك إلى يرقفك سهل أم باهلي يفض ذي وضد هنونك يطريق يفض إسهل وانصرني الى ويغرغار على من يغرغار بغا علي اي واحد قدبه خوفك اي قوقه اي واحد قدبه اي غرغار ربي اجعلني الى ويغيل شكارا من سكين بدن لك هذه كوغو شكرين بدن ذكارا من كحسد بدن لك هذه كوغو شكرين بدن اغدك
وذكر يا رب ديا معنى ذكر يا إلهي مع الويل يا أصوم الرأي إلهي بأنك حسايا قرآن كريم يا كشيء فذكرون أذكركم ذكر لك من أبي إمرأة حسايا وقدك راهبا متقع عبصدا لك هذه كع عبصدا خشنا يا عبصدوي في الخلوة والجلوة لا تكون جرت يا ذكر يا طيبة عبصدا إلهي سبحانه وتعالى إلى تنبغض يا رب مدواعا متقع ضيع لك هذه كع ضيعة هو أمرت هذه يا رب كم مغلة مخبتا من الذي يكون خضوعا أو كو تمرعا أو كو خشوعا إخباط الإخباط هو التواضع والخشوع هذا يكون تواضعا واسمك اللي لك هذا يقدك أواها مدبارتي أصورا وحول المدية مخباط مخبطة تلمية أواها مده أهم بضان أو خشوع بضان نبي الله إبراهيم عليه الصلاة والسلام بلغت المعبي إن إبراهيم الله حليم أواه منيب مركا منيبا أو نقد بدن توبت حقا توبت كينكا حقا توبت كينكا ملكا أواها وحويان وحنونكا حمانتا يدنبقا ولغا حنون صدو لغا حنون صدو وإلهي مارت الله تاهو حقيس الله تاهو الله عبصد يا الله إمضى الله ورغضو تقبل توبتي إله توبت إلى أقبل واغسل بق حوبتي إثمي إيقا دنبقا حوبتا واغسل حوبتي دنبقا إلى إله إقدق وإقام مارك وكي مارك أولها كما معناها يرقى الثوب الأبيض من الدنس إيو بالماء والثلج والبرد إيو يكتش به أغسل حوبتي إله دمي يغنق وأجيب دعوتي دعاء إذن إله أجيب وأقبل وإله أقبل وثبت إله سك حجتي حجة إذا الدنيا إنت أنجوه وهي حجة وخصمنا إيضادك عن كل الدولة يشارع علي دفاع إذا إله حجة إذا يسك قبر يمر كان قالنا حجة إله سوى سؤالها ملكينك جوابته دي إله وسق حجدي دي وسق وهدي قلبي قلبي إله وهروني وسددت توسي لساني عرب كي بعد هذا كنت توسي وصل إله وسيب سخيمة قلبي قلبي يحقلي يسا حقلي يا حسدني ماذا يا أمراض قلبي كجرته عذر كع عبادة إيو خير كي ضاع هذا هرتان إن القاعدة وصمد اللقاء إيو إله يسيب قف إنه حاقد إنه قضاء عقدة ولا فرد ما فيه رأ وصل إله وسيب سخيمة قلبي قلبي يحقلي يسا يا وحى قلبي قال يا قفك يا وحى قلبي صوت حسيدا أذكر هذا وقال قال يسيبوي ربع بيل قال حدثنا إسماعيل قال حدثني مالك عن يزيد بن زياد عن محمد بن كعب القرذي قال معاوية بن أبي سفيان على المنبر معاوية بن أبي سفيان أمير المؤمنين رضي الله عنه صحابي بن سحابي ويان جليلة قال وحير أمرا له إن كأخر بضمه وأخر الأمراء قال معاوية بن أبي سفيان وحير على المنبر أصوب منبر كسارا إنه لا مانع لما أعطيته إلهي أبو بكر سبحانه وتعالى بريا يا إنه شان الله مانع وحمن عنكر مره لما أعطيت وحد الله بحسه ولا معضي وحب حنكر مجرته لما منع مما منع الله إلهي وحو منعيه التفاب قريه لما منع طوال كتوس ولا ينفع ما أنفع ذا الجدي قفك حوله وصاحبك جدك مالك نوالي هذا حظك نوالي هذا الغنى هو الحظ قفك حوله يغني نمي مالي وحشيرا يليه قفك ما أنفع يمينه حق يسأل جد حريس حمو ترس وحلح تري العمل صالح يا إيماني عمل صالح ما هو ترس ذا الجد منه الجد أحوه مطر ما يسحوليس يدون إيماني عمل صالح لا إيمان ومن يريد الله به خيرا قالك إلهي خير رد ورنا يفقه في الدين دين تفانسية هو علم الشرع قال له جيلاي كتابك يسونا يا حلاشي يا حرد وعلوك لقرنا إلهي لقو برمايه إلهي أسماء دي سفاتك يساقوه الرئيه علم الله قال استنى إلا برته بركة خير قفك إلهي لا دورة دين إلهي فانسية يفقه يعلمه وهي كلا تقول هذا فقه فقه في الدين نصوص الشريعة داد نسي النذر يا أبرتو يراد معنى هذا فهمته أو استدلال لي ما أنكرته أو حقص أنا بدن أو فربنا نتفهم كرتو كفاية إذا زنكرته وإيراده وفهم إيراده فهم إيراده ويان ولذلك الناس يتفاوتون في ذلك ضد كل التكسيين وقال علم الآخر استدل لكن وحلوك التكسيين هي فقه في الدين فهمك شريعة يا لوك التكسيين مركز هذا درت النبي عليه السلام يرد له بخيرا يفقهه في الدين علي بن أبي طالب رضي الله عنه وكذي جري وحنا نبي نقدر دار ما يقارن مجرته إلا ما قال في هذا السيف وفهما يعديه الله ما يشاء وكما قال فهنا وياه غفر رمسيه سمعت هؤلاء الكلمات معاوية مركز الفادي مركو أخريه وهذا كثيرنا يا مركز إلا وحنا عبائين شر دليل عبائين وهو عبائن عن رأي قف كل إيمان كريم سمعت وعام مغلي هؤلاء الكلمات كلمات كاس عن صاخري من النبي كان مغلي صلى الله عليه وسلم على هذه الأعواد
منبر كان قركيسة على هذه العواد إنه كان عنصار راي أصاب كدول أخرناي أو كان أخرناي عواد معنا واجب عود وي عود كل واجيني بركة إلى أن ترش ترر يو لامي يحضر لسه من منبر النبي صلى الله عليه وسلم من ضرفاي الغابة من ضرفاي غابة مشى غابة اللي يرى هذه المدينة كنت الله جيده دور تهاي دارا دور تجاه يعني كي عربة قبل هاي الأرض لما هي دور كوا جيد دار وكان دعوة قه يو ما غرر وري يولي جيده دار وي دور هاد دور دري يا الله سو سب الله سو غوري الله سو غوري ما هقار ردوا ير على وير لقان كلام جابان كلام لكن واحد لسه من منبر النبي صلى الله عليه وسلم بوها قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا عبده عبد الواحد بن زياد قال حدثنا عثمان بن حكيم قال حدثنا محمد بن كعب قال سمعت معاوية نحو حدثنا محمد محمد المثنى قال حدثنا يحيى عن ابن عجلان محمد بن عجلان عن محمد بن كعب قال سمعت معاوية نحو حديث هذا صحيح ويصور قال حدثنا محمد بن المثنى العنز أبو موسى قال حدثنا الهيثم بن جميل قال حدثني محمد بن مسلم عن ابن أبي الحسين قال أخبرني عمرو بن أبي سفيان عن أبي هريرة رضي الله عنه عن النبي صلى الله عليه وسلم قال نبي أبو حويري إن أوثق الدعاء دعاء مدة وعبك أوثق يعني وثيق عروة الوثقة وكروي إن أوثق الدعاء دعاء مدة ومهم سن وعبك وحب بذر وقيم بذر أنت قول وين أتراه اللهم أنت ربي إن أتراه إلهي والرب قيباته وأنا عبدك أدونك عذب أنا ظلمت نفسي نفتي إذا ذلمي واحد ذنبي وقفك والله ما أنا نم بأسي كسر نغنيسا واعترفت بذنبي ذنبي جيانا وان قرتي وبين كرسني لا يغفر ذنوب مرة في إلا أنت هذه موين ربي اغفر لي إله وإداف ربي اغفر لي إله وإداف نعم يعني أواع التوحيد ونم بأسي هذا أنت ربي والربوبية وأنا عبدك ظلمت نفسي واعترفت بذنبي لا يغفر ذنوب إلا أنت وأنا عبد كذا سوى ولوهيدي عبوديته إلى عباد الله سبحانه وتعالى أقرت إن أضنت هاي ولوهيدي وي يكون ضمن أسماء إصفاتك ربي اغفر لي ذاسي متضمن بالغفور إلى مجد سبحانه وتعالى عديدك ضعيف ويان سلك محمد بن مسلم ضعيف وكجرة وصديق يخدي محمد بن مسلم الضعيف وصديق يخدي لكن حديث أحمد بصوص صاري طريق عمر بن عاصم أبو هريرة وصوص صاري بإسناد صحيح أصل كذبك حديث صحيح ودعاء ودعاء ثابتة أو الصغر اللي بده عيسى تاعي. قال حدثنا يحيى بن بشر قال حدثنا أبو قطن عن ابن أبي سلمة يعني عبد العزيز عبد العزيز بن أبي سلمة من ماجشون عن قدامة بن موسى عن أبي صالح الصمان عن أبي هريرة رضي الله عنه قال كان الرسول الله صلى الله عليه وسلم حنلوها يدعو تجد عيسى اللهم أصلح لي ديني إلى ودين تيدي هجاج وقف دين تيسا كتوصاني قدك دين تقول لمر وابو ويتوصان طاعي أصلح لي إيه هجاجي ديني تدين كي إيه تدين كي إيه هجاجي أن دين تبارة كالدين ديانا يقول لك ما إيه الذي دين تي هو صوبة عصمة أمري أمر كي إيه أمور تير ونبا أن كو إلى شنهاي إن كبت بادا إيه لأنه وقفك اسمك إيه لنا إيه أو كبت بادي دين تي كبت بادي لك عصمة أمري وحويان حافظ لجميع أموري دين تير أمور تير ونبا إيه حفظ ليسا اي لا علينا ايسا ودنيا اخرى بغفك وكو هجاجي وكو توصنا عصمة عمري امور تايدو رمب الهي ودين تايد اسمنا اي لا علينا ايسا اي هجاجي واسل حلي وفك دو دين اونا لهين وحو يا مالها وحو يا مالها دو دين اولي هينا وحو يا دي اللي يا دوني زوج على لهين ميقا شغاك هو يدي انو نقفك اونا هجاج سيرين ودين تكو توصنين مالك هو عصمة عمري واسل حلي دنيا يا الدنيا دا اذا اله وي هجاجي التي الدنيا دي في هذا حذاء آي أو معاشين ولا شيء أيتها أو أنت نوش هاي الدنيا ده وحسنات كي بعانتها ربنا عاتنا في الدنيا حسنة حسنة كي بعانتها يا نورال يا وناك بدو بعانتها يا قيمة يا إن الله يكون رافي يا وناك وجعل موتا موت كي راه وحقدك تان راح رحمة رواية سعيد هذا مشهور كده راح راحة لي تاسع مشهورة إلى أن حريص يقدر يقال الدنيا ده مركا يجتك سينا يسجيري ده مين هنكر كرر راح يستوي بعد طب أنا وصف ولا هيد أو برواقون ده كجلا ماشاس إلى وكذي راحة لي نحرس محوان راحة يقدك رحمن يقدك من كل سوء وقصتو دبعتو سوء جاري لهت إلى يوم مدن كوا كبر راح يستو أو يلا وحيد دبع سوء جارين جير ذا إتمادو أو رحمة يا راحة أنا أنهرو إلى وكذي أو كما قال رحمة الله سبحانه كشكيه وأنا ساسو راحة با يا في عن يعني موت كإلى يوم مدن راحة يقدك وقفنا دي وحو نقن مستريح بو نقن
oo raaxo uu noqon kuna mustaraaxi minhum uu noqon aqaba waxa uga horreeya ma jirta adduunkina dadkii dhibaatada uu ku hayay baa ka raaxaysan kuna waa mustariixo asagaa adduunyada dhib badan ku qabay oo waxa uu helaya barwaaqaa markii la fiiriyo adduunyada dhibaata ku ahayd marka waa ka raaxaystay oo gabaqaar allahu aclam wabilahi towfiq wasala allahu wasalam cala nabiyina maxamed wacala alihi wasaxbi ajmaciin.